نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين. صدق الله العظيم. درود شریف بوانی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، خطبہ ءِ توکا سورہ قلم ءِ ما آیات ءَ را تلاوت کو۔ اے سورت ءِ توکا، اے آیاتانی توکا اللہ جل جلالہ باغ والانی قصہ را بیان کنگا ایں، واقعہ را۔ یمن ءِ توکا، یمن ءِ یک شہر صنعاء، آئی کم دیما روے، یک علاقہ آئی نام ذروان۔ اے علاقہ اللہ یک نیکیں بندہ بوتا۔ اے علاقہ، اے بازار نام انگت تک ہمیں نام مشہور۔ اللہ یک نیکیں بندہ بوتا، آئی ترتیب اے وڑ بوتا، ہر وقت نہ آئی ہما کہ نیوگانی سرچنگ وقت اتکا، تیگی گڑا آئی چون کتا، درائیں غریب اتکگا، آئی باغ توکا مچ بوتگا۔ گڑا آئی غریبانی سبرا خرچ کتا و بازیں تعدادی خرچ کتا۔ اچو کہ ما شما بچاراں مزنیں عید موقع بی، دور دراز چی غریبی مردم کاں، جنین مردین گونڈو گوشت پچ گرگا۔ و دگہ کہ آئی باغ ہما روچا کہ یعنی کہ نیوگانی سرچنگ روچ بوتا یا کشار ہما رونگ روچ بوتا، کاٹگ روچ بوتا، گڑا درائیں غریب اتکگیں باغ توکا مچ بوتگا۔ اے اللہ نیکیں بندہ درسانا اللہ رضا خاطر داتا۔ گڑا اے اللہ نیکیں بندہ وفات بو۔ اشی سے چک اتاں۔ چکاں زانے چی گو؟ شی مئے پیت بلائیں بے وقوفی بوتا۔ ہچو مال کہ غریبانی سرا خرچ کتا۔ چک گوشگا۔ گڑا چکاں گو کہ ما اے رندی وھدے کہ باغ ہما نیوگاں سرچنا، گورباما سرچنا اور یک غریبی ءَ را یک دانگی ہم نہ دیاں۔ چک فیصلہ کنگا، مشورہ کنگا، برات وت مہ وت۔ غریبی ءَ را یک دانگی ہم نہ دیاں، تاکہ درائیں نیوگاں زوراں، ثمرات و میواں زوراں، ما وتی لوگا رواں جمع کناں۔ ایانی مشورہ۔ پروگرام بنائینت کہ باندا صبح می کارا کنیں۔ اے وپتگ اتاں، واب اتاں، صحیح نیتاں۔ اللہ پاک یک اچیں ترندیں گواتی لوئی دیم the, ای باغ سرا، ای پوریں باغ ستک و پر جوڑ بو۔ اے واب ءَ سرپد نیاں۔ وتی بدی نیت ءِ وجہ، وتی بخل ءِ وجہ، اللہ پاکانی پوریں مالا را، باغا را تباہ کو، ختم کت۔ ان صبح سر بنو روگا لگتاں، جلدی کنے، بلے کنے براتاں، بیا گورباما رونے۔ چو مبی کہ روچ در بیا غریبی بیتی میں باغ توکا۔ نو آستہ آستہ گپاں نا، یک مردمے اللہ مگہ یکے لوگ دزی ءَ برو، دز وت ما وت آستہ گپ جن، یکے اش مکا، اے وت ما وت آہستہ ہم گپاں، او تیز روگا، تیگی ما رویں مرچی باغ نیوگا سرچنے، یک غریبی ءَ یک دانگی نہ دیاں۔ اے وھدے کہ باغ ءَ سر بوتاں، گوڑے تاں۔ شو ما وتی راہ گار کتا۔ ای مے باغ نہیں، براتا کو نا، باغ ہمیشی۔ نہ گندے آ پلانی باغیں، پلانی مے باغیں۔ اللہ مارا محروم کت۔ اللہ مارا چی ناراض بوت۔ ای مے پوریں باغا را ختم کو، چونکہ من تو بیچارہ ہما علاقہ سیلاب اتکا، دگہ جاگہ نہ زانی کشکلات من دیستا۔ اے ہر وقت دا ہوٹلا جکشن بوتا، ایدا مال اید بوتا، بلے چی بوتا، وڑ وڑیں جوا بوتا۔ بلے وقتے کہ سیلاب ات تو نہ گوشی ہما کشکلاتی، نہ لوگا نہ ہوٹلا۔ دو رند اتکا سیلاب۔ تو من واجہ دوست براتاں، اینو توبہ کنگا لگتاں، اے اللہ مارا معاف بکا، ما ظالمی۔ ما گو ما تئی نام ءَ کس ءَ نہ دیں، تو ما مے جند ءَ را محروم کو۔ دگرے دیا گو بلائیں گپے، ما وا محروم بوتاں۔ ہمے باغیں پتا وارتا، مارا داتا، غریباں داتا، عیش زندگی گوازینتا۔ بلے مے بد نیت وجہ تو لہذا ما وا محروم بوتاں، دیے یکے بدلا، دیے یکے دیے کے بدلا۔ نو قرآن ءَ گوش دار، قرآن چی گوشی، ہمے واقعہ را بیان کنگائیں۔ إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة۔ اللہ فرمائنی، ما آزمائش توکا دور داتا مکہ والا، چونکہ من اللہ باغ والانا آزمائش گپت و آزمائش تا دور داتا۔ قرآن گوشگائیں، گوش دارے۔ إذ أقسموا ليصرمنها مصبحين۔ اشاں سوگند وا، قسم وا کہ ما صبح گورباما رویں باغے وتی نیوگاں پلاناں سر چنیں۔ ولا يستثنون۔ اور آ انشاءاللہ ہم اینی کہ نہ کشت، ٹھیک ہے، آ انشاءاللہ ہم نہ کشت۔ فطاف عليها طائف من ربك وهم نائمون۔ ای واب اتاں، اللہ پاکانی باغ سر یک طوفانی ترندی گواتی دیم دات، اشانی باغ را سوتکی۔ چون بو اشانی باغ؟ فأصبحت كالصريم۔ اللہ قرآن گوشگائیں باغ ستک و ختم بو، اچو کہ ای نقشہ ختم بو، اچو نے کہ برونی یہ چیز درا شنگ و شانگ ما ارت و وارت ما درا ختم کت اللہ۔ پتہ وھدے کہ صبح نو پاد اتکن چی گوشگا لگتا، ای سرپد نیا۔ صبح پاد اتکن پروگرام آ بنائینتگا۔ فتنادوا مصبحين۔ صبح سرا یکی دومیا آواز دیگا، بیائے رونے وتی باغیں نیوگاں سر چنے۔ فانطلقوا وهم يتخافتون۔ بیا جلدی رونے وت ما وت الوت کنگا۔ چا جلدی سر چنے یکی میتیں۔ ملا رونے۔ پدا 10 بج بی مثال گپا روچ در کے درا کام باغ سرا۔ گورباما رونے جلدی کنے۔ الوت کنگا۔ اللہ اکبر۔ واقعہ مئے واسطہ سبق کہ کسی اللہ نام نہ دستاں داری، اللہ ای مالا بے برکت کا۔ ای قرآن قیامت تک آؤکیں انسان واسطہ سبق کی۔ ای واقعہ اللہ بیان کو دے وجہ نہ اس ٹیم پاسی بی بی۔ سبق بزورے، عبرت حاصل بکنے۔ تو ألا يدخلنها اليوم عليكم مسكين۔ مرچی یک مسکینی مئے باغ نیمگا میتی، یک غریبی۔ پہ ملا وتی کاراں کنن۔ وغدوا على حرد قادرين۔ اللہ فرمانی، ای گپے سبرائی قادر اتاں و تیز روگا اتاں، مرچی ما یکی را نہ دیاں۔ فلما رأوا قالوا إنا لضالون۔ وھدے کہ باغا رستاں گوشگا لگتاں گڑتاں، او اے ما وتی راہ گار کتا۔ ما وتی راہ گار کتا۔ ٹھیک ہے، اے مئے باغ نہیں۔ بل نحن محرومون، بل نحن محرومون۔ نا، اللہ مارا محروم کو، باغ ہمیشی، پلانی باغ، آئی باغ، پلان جاگہ ہیں، باغ ہمیشی۔ اللہ ناراض بو، وتی عذاب آرا دیم دات و مارا محرومی کت۔ قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون۔ اشانی ہما شتریں مردما گو براتا، ما شمارا نوشتا اللہ را یاد بکنے۔ اشی ہمیں وڑ گو، ای وڑ نہ کننے، بلے پدا ہم ہمچنی ہمراہ بگو۔ ہمیں واسطہ گناہگار ہمراہ بے تو ہم مبتلا بے گو۔ نو چون گوشگا لگتا؟ قالوا سبحان ربنا إنا كنا ظالمين۔ گوشگا لگتا، یا پاکیں پروردگار، تو پاک، ما ظالماں قصورواریں، مرچی مئے گناہانی وجہ عذاب تو دیم داتا۔ مئے باگارا پچ گے۔ ٹھیک ہے؟ مرچی اگر اللہ ناراض بی، مال بے برکت بی، مال ضائع بی، مئے گناہانی وجہ بوگا ایں۔ فأقبل بعضهم على بعض يتلاومون۔ یکی دومی ملامت کنگا لگتا نا، انسان یک کاری کنگا بی، کار خراب بی، من ترا گوشتا چو مکن، آشی تو کجا گوشتا، من گوشتا چو مکن، یکی دومی ملامت کنگا، قرآن گوشگیں و ترا ملامت کنگا، آگی تئی وجہ بی، تئی وجہ۔ واجہ درستینانی کہ درا ہورتا۔ سینانی نیت ہمیش اتا۔ خراب اتا۔ قرآن گوشگیں، فأقبل بعضهم على بعض يتلاومون۔ یکی دومی را ملامت کنگا لگتا۔ قالوا يا ويلنا إنا كنا طاغين۔ اے افسوس کہ ما حدا چی گوست، ما بلائیں غلطیں کارے کو کہ ما غریبا نہ دیا نا، مرچی ما رسوا بوتے۔ اللہ وتی داتگیں نعمت را پچ گے مئے دستا۔ عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون۔ ما اللہ ءِ دیما رجوع کنیں، وتی گناہ چی معافی لوٹیں، بلکہ اللہ ای باغا چی مارا شتریں باغی دا۔ توبہ کنگا لگتا۔ ٹھیکی؟ نو گوش در اللہ چی گوشگئے آخر کار، نو گویا ہمیں بسمجھ کہ اللہ من و ترا تنبیہ کنگائیں۔ تا قیامت تک آؤکیں انساناں اللہ پاک گویا تنبیہ کنگائیں۔ بلوچی زبان ہمیں بسمجھ کہ من و ترا اللہ وارننگ و دھمکی دیگائیں۔ چی گوشگئے اللہ گوش دارے؟ قرآن، كذلك العذاب، اللہ فرمانی منی عذاب ہمیں وڑ کے او مالداراں۔ كذلك العذاب، منی عذاب ہمیں وڑ کے، ولعذاب الآخرة أكبر، اور آخرت عذاب اشی چہ مستریں۔ کے گوشگائیں؟ اللہ۔ یعنی کہ اللہ گوشے كذلك العذاب، عذاب ہمیں وڑ کے۔ اے نہیں کہ من اللہ تعالی چو مال داتا من پچ گرگ ہم دانا۔ اور یاد بکن، ولعذاب الآخرة أكبر، آخرت عذاب اشی چی ہم مستریں۔ لو كانوا يعلمون، اگر شما بزانے۔ اللہ گوشگیں، لو كانوا يعلمون، اگر شما بزانے۔ تو منی واجہ دوست و براتا، ای واقعہ را ما وانت منی واجہ دوست و براتا، اشی چی ما عبرت حاصل بکنا۔ یعنی وتی نیت ءَ ایشانی وڑا مکنے کہ اللہ چونکہ ایشانی مالانا پچ گے ضائع کو۔ ٹھیک؟ اگر مالدار نیت ہمیں بی بی کہ من غریبانا نہ دیاں، مسکینا نہ دیاں، مال زکات نہ کشاں، منی واجہ دوست و براتاں، گڑا آئی مال آئی ہم کارا نہیں۔ یک نیمگے مال ضائع بی، دومی نمبر بے برکت بی، سیمی نمبر حدیث شریف تہا کہ ہر مردم زکات داری، اللہ قحط سالی مسلط کا، مہنگائی۔ مرچی ہمے پروٹاں غریب زرت نہ کن، آئی کرا مال نہیں، مالدار رو تو زورے۔ صبح روے بازار بیگاہ کائے، باریں ترا کلوی انار، سروپ، انگور گوں، انا، وت ہم وارت نہ کن۔ حالانکہ دنیا مال آئی کرا موجود ہی۔ وت ہم وارت نہ کن، برگر سرا چلی۔ سمجھے پدا کہ یہ یک قسمی چی ہیں؟ غریبی وارت نہ کن کہ آئی کرا مال نہیں، تو چے نہ ورے، ترا ہم اللہ محروم کن۔ تو منی واجہ دوست و براتاں، نو دیما گوش دارے۔ اے سورت توکا اللہ پاک ہمیں چیزیں ہم تذکرہ کنگا ہیں، ترغیب دیگا ہیں مال خرچ کنگے اور نماز ہم سوجا دیگا ہیں اللہ۔ أرأيت الذي يكذب بالدين۔ پاکیں پیغمبر، تو نہ دیست ہما مردماں کہ قیامت روچ انکارا کناں، قیامت روچ آرا جھٹلائناں، دروگ بند کناں۔ مرچی ہم بعضی مسلمان گوشی ملائی وڑ گوشاں قیامت بلے است نہیں، اللہ غفور رحیم بی، بلے ملا وا زیادہ ہی پھر کنن گو۔ مرچی ہم مسلمان گوشاں۔ ٹھیک ہے؟ قرآن گوشگا نام تو ملا گا گرے۔ فذلك الذي يدع اليتيم، یتیماناں دھکا دنتی، غریب و مسکینی مالدار گورا کاں، آئی را دھکا داں۔ شاباش درائے زاناں ما کمائیں تک شمے واسطہ۔ قرآن بیان کنگئی۔ ولا يحض على طعام المسكين، مسکین نان وارنگ بلاہیں گپیں۔ اے ترغیب نہ داں واجہ شما نان وارنگ شریں کار کنگئے نا۔ اے ترغیب ہم نہ گوشی، آ دیمے مردم را حوصلہ ہم نہ دا، واجہ شما ماشاءاللہ خرچ کنگا شریں کارے کنگے نا۔ سمجھات کہ نو بچار آ چی گوشی و بچاری۔ فویل للمصلین، بربادی ہمے نماز وانوک والانی واسطہ۔ الذین هم عن صلاتهم ساهون، ہما نمازی کہ وتی نمازا چی بے خبرا۔ بے خبر باز مانا۔ یکی ہمیشی وتی نمازا نسکی وانی، دومی ہمیشی وقت گما نوانی، سیمی ہمیشی نمازا قضا کندیں۔ سمجھات کہ اے بزاں وتی نماز خبری۔ اللہ فرمانی، اے وڑی نمازیانی واسطہ نقصان و بربادی۔ اللہ حفاظت بکا۔ من تو اللہ راہ در پہ نماز ہم بسکی، نماز وقت گما بوانی و جماعت گما بوانندی۔ الذین هم یراءون، اور پیش دارگ واسطہ ہم واننتے۔ قرآن گوشگئیں۔ ویمنعون الماعون، اور ماعون را دارنتے، معمولی چیزا را دارنتے۔ تو ماعون مطلب صحابہ کرام بیان کتا، یکی ہمیشی کہ روزمرہ چیزاں، معمولی چیزاں، یکی دی لوگ دپا کہ واجہ من پلان چیزا بدے گو، من کاریا، تو ہمیشی ہم نہ دنگو۔ معمولی چیز، یکی کہ واجہ من پلان چیزا بدے، پلان کارا چرکی کاری نشے نہ دنتے۔ دومی نمبر صحابہ کرام فرمانا، ماعون مطلب معمولی چیز اشیں کہ اللہ زکات ہیں، اللہ 40 کلدار سر یک کلدار بدے، واجہ معمولی نہیں۔ شمارا جستاں واجہ؟ شما چی نوشے؟ 40 کلدار سرا یک کلدار بدے، سال سرا بدے۔ سال سرا 80 کلدار سرا 2 کلدار، 100 کلدار سرا 2 کلدار و نیم، لکھ سرا 2500 سال سرا۔ گڑا معمولی رقمی نہیں، اللہ لوٹگے، اللہ بگوشتے، لکھ سرا 50,000 بدے اور ہر ماہ بدے۔ گڑا مشکل ہے نا؟ لکھ سرا 50,000 بدے، بلے ہر ماہ بدے۔ نا، اللہ لکھ سرا 2500 بدے، بلے سال سرا بدے۔ گڑا معمولی رقمی نہیں۔ اشی ہم اللہ فرمین دیگا تیار نہیں۔ معمولی رقم دیگا تیار نہیں۔ پہ وتی جندے رشتہ داراں بدے۔ جندے رشتہ دار و غریب و مسکین و ہمسایگاں بدے۔ آنی کار شر بی، بلے اشی ہم دیگا تیار نہیں۔ قرآن گوشی ہمیشی ہم دارتی۔ تو من واجہ دوست و براتاں بچار کہ معمولی رقمیں مرچی مسلمان اشی دیگا ہم تیار نہیں، من واجہ دوست و براتاں۔ تو لہذا من دو حدیث وانی، قرآن پاک ءِ آیات را ترجمہ کنی، وتی گپا را ختم کنی، تو گوش دارے۔ حدیث شریف تہا کہ اللہ نبی فرمائیں، پاکیں پیغمبرا، کہ آ مردم مال جمع کنت، آ مردم کہ مال جمع کن، مال زکات نہ کشی۔ مال حاصل کنگ گناہ نہیں، نعمت ہیں، اللہ ترا مال داتا، بوار چکیں سر خرچ کن، شریں سواریں سوار بو، شریں لوگ بہ بند، جائز ہیں۔ بلے اللہ بے حال مکن، چاہے آسمان دیما بال بکن، بلے اللہ بے حال مکن، چاہے جہازاں سفر بکن، بلے اللہ بے حال مکن۔ ٹھیک ہے؟ مال کمائنگ جائز حلالیں طریقہ، ہمیچو کمائنت کنے بکن، بلے اللہ بے حال مکن۔ تو حدیث شریف دے کہ واجہ فرمائے، مال جمع کن، پدا دومی نمبر آئی مال جمع کنگا چی بعد مال زکات ہم نہ کشی۔ واجہ فرمائیں، مال زکات نہ کشی، گڑا واجہ فرمائے، ہمیں مال قیامت روچا آنی واسطہ یک بلائیں سیامار شکلا جوڑ بی، اور آئی سر کٹ بی، اور آئی چمان دیما دو سیاہیں نقطہ با، اے مار ای گٹارا پتائی اور یا آروکانا ورگا لگی، اسی انا مالک انا کنزک، کہ من تئی مالا اور من تئی خزانہ۔ واجہ قرآن آیا، سورہ آل عمران آیات وانتو، اشی تائید کو واجہ۔ و چونیں بلائیں نقصان ما شما بچاراں، مئے لوگ توکا اگر ماری در بے پدا لوگ توکا برو جنگ نبو۔ تیگی نو شپا نو ما شما جنین مردی لوگ توکا واجہ پتری ترسی، اگر بپتری چو مبی مار منا بوا۔ چونیں بلائیں ترسی انسان سرا کیتے چمے وت گندے مار من لوگا پتر۔ تیگی مار پٹی پٹی مار جنگ نبو گندگ نبی بلے ای توکا خوف آ۔ کہ کمرہ توکا برو، ترس آئی سواریں، تیگی منا موا۔ ای کمرہ توکا وپسگا بلکہ تیار نبی چیزی روچا۔ گڑا نو آ مارے سر کوٹ بی، زیر زیادہ بی مارے ساری کوٹ بی۔ چمانی دیمائی دو سیاہیں نقطہ با۔ آو ایشی را پتائیت، اور آئی آروکانا ورگا لگی، اشی من تئی مال و من تئی خزانہ ہوں۔ تو منی واجہ دوست و براتاں، گڑا چونیں بلائیں نقصے گپیں۔ دو روچیں دنیا ءِ خاطرا ما وتی اللہ ءِ نافرمانی کناں۔ ہر انسان زا کہ ما میرا منی مال ہمدا پشت کپی، پدا ہم وتی واسطہ آخرت ءِ واسطہ تیاری مکن، گڑا نقصے گپ نہیں۔ نقصے گپ نہیں، انسان پیداک بوتا چون؟ بغیر گدا، بغیر چمپلا، ٹھیکیں، گاڑیال ماڑیال ہچ دستا نہ بوتا، بلے انسان وفات کن رو، پدا ہم ہمے وڑ رو، بغیر گدا رو، کفنی سادہ گدی پتانتی، بغیر مال و دولت و گاڑیال روتی۔ ٹھیکیں، او براتی شودنت و تختے کناں برنت چچو من آکے چیرا دپنی کناں۔ اے انسان حقیقت منی واجہ دوست و براتا۔ چی گون؟ ہچ گون نی۔ حتیٰ کہ شودوک والے دست گاڑیال ہم کشی، بٹوا ہم کشی، گوارے گدانا چیت دور دنت جلا کلکاں۔ گوڑا انگت کہ انسان اے چیزانا چم وت گندی، وتی براترا کوپگا کن، وپ بارت دپنی کن، تو انگت کہ اگر انسان عبرت حاصل نہ کن، گوڑا کدی انسان عبرت حاصل کن، منی واجہ دوست و برات۔ واجہ دومی حدیث وانی، قرآن آیت وانی، دگہ پر ختم کن۔ اللہ نبی فرمائیں، واجہ فرمائیں کہ آ جنی آدم کہ سر ہار گورا کناں، سر چلم گوشا کناں، بلے مالانی زکات نہ دیاں۔ واجہ فرمائیں قیامت روچا آنا ہما آسے چلم گوشا دیگ بی اور آسے جہنم ہار گورا دیگ بی۔ اچ کہ نماز مردین و جنین واسطہ ہیں، روچک جنین و مردین واسطہ ہیں، حج و زکات ہم جنین و مردین واسطہ ہیں۔ شما ذہن نبی بی۔ دوئینانی واسطہ ہیں۔ ہمیں پینے کہ نماز مردین واسطہ ہیں، جنی آدم معافی۔ روچک مردی آدمانی واسطہ ہیں، جنی آدم معافی۔ نہ، درستینانی واسطہ ہیں۔ ہمیں پیما زکات و حج ہر مالداریں جنی آدم و مردی آدم واسطہ ہیں۔ واجہ حدیث وانو دی گپا ختم کی، قرآن آیت وانی۔ تو منی واجہ دوست برات، اللہ نبی فرمائیں، اما مردم کہ سر و چاندی جمع کناں، یعنی کہ مال جمع کناں، اور اے مال زکاتا یعنی کہ نکشی۔ واجہ فرمائیں قیامت روچا آئی امی مال، ٹھیک ہے، یک سنگی شکلا بنائینگ بی، صبر کن کم کی، یک سنگی شکلا بنائینگ بی، جہنم آسے توکا گرم کنگ بی، اور جہنم آسے توکا گرم کنگا چی بعد آنی پیشانی اور آنی پلو اور آنی سرین یعنی کہ داغ دیگ با۔ او اللہ نبی فرمائیں قیامت یک روچے، قیامت یک روچے 50,000 یعنی سال برابری آئیں۔ واجہ فرمائیں قیامت یک روچے 50,000 سال برابری آئیں۔ منی واجہ دوست و براتاں، اے روچے تذکرہ قرآن توکا موجودی، سورہ معارج پچ بگاں، ہم کہ اولی سر موجودی۔ ہمیں روچ کہ یعنی کہ قیامت یک روچے 50,000 سال برابری آئیں دنیا۔ چونے گڑا روچے بی۔ نو ای حدیثی کہ ما وانت، نو قرآن توکا ہمیشی تذکرہ موجودی۔ کہ یعنی کہ ہمیں مال کہ گرم کنگ بی، آئی را سزا دیگ بی، قرآن تا موجودی۔ گوش دارے۔ سورت نام توبہ اور آیت نمبر تو 34۔ ٹھیک ہے، گوش داریں۔ والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون۔ اللہ فرمائنگے، والذین یکنزون الذهب والفضة، ہما مردم کہ سہر و چاندی جمع کنت، گڑا نو چون کن؟ جمع کنگ و ٹھیک ہی، جائز نہیں، بلے نو چون کن؟ غلطی چی، غلطی چی؟ ولا ينفقونها في سبيل الله، منی اللہ راہ خرچ نہ کن، مال زکات نہ کشی، ای خرابی۔ گڑا نو منی اللہ چی گوشگائیں؟ اللہ گویا ایرا دھمکی دیگائیں۔ چی گوشگائیں؟ فبشرهم بعذاب الیم، اشانا خوشخبری برسی خطرناکیں دردناکیں عذابے۔ آ خطرناکیں دردناکیں عذاب کجامی؟ اللہ بیان کنگائیں، یوم یحمی علیہا فی نار جہنم، قیامت روچانی ہمی مال کہ جہنم توکا گرم کنگ با، فتکوی بہا، ای داغ دیگ با، جباہہم، اشانی پیشانی داغ دیگ بی، و جنوبہم، اشانی ای پلو آ پلو داغ دیگ بی، و ظہورہم، آنی پشت داغ دیگ بی۔ اللہ گوشگائیں۔ پدا نوں آنا چی گوشگ بی؟ ھذا ما کنزتم لانفسکم، اے ہمے مال انت کہ تو پہ وتا جمع کتا، منی اللہ ءِ راہ خرچ نہ کتا۔ فذوقوا، مچی شریں وڑیا تامے بچش۔ اللہ گوشگا ایں، ما کنتم تکنزون، کہ تو جمع کتا وتی واسطہ۔ تو منی واجہ دوست براتاں، قرآن سورت نام سورہ توبہ۔ ٹھیک ایں، اللہ گوشگا ایں، ہما مردم کہ مال جمع کن، ٹھیک ایں، منی ناما خرچ نہ کن، زکات نہ داں، اللہ فرمانی آئی چی ما ناراض باں، قیامت روچ ای مالارا ما جہنم تا گرم کناں، پرشتہ آنی پیشانی، آنی پلو، آنی سرین داگ دیاں، پوریں جسم داگ دیگ بی، بلے علماء کرام فرمائنا، ای سیں اعضانی تذکرہ اللہ پرچا کو؟ علماء کرام فرمائنا، ای سیں اعضانی تذکرہ اللہ پرچا کو؟ ای وجہ کو وتی کہ آ چاری کہ ای غریبی مسکینی منی گورا پیداکیں، ٹھیک ایں، آ پیشانی آ کرچ کن، پشتا ماندا رو۔ حتیٰ کہ منی واجہ دوست براتاں، اگر پیش امام زکات بابت بیان بکن، مقتدی گار باں، مقتدی طبیعت دگہ وڑ بی، پرچا مرچی چہ ای موضوع شروع کتا۔ حالانکہ اللہ قرآن منی واجہ دوست براتاں، نو علماء کہ پیش امام کہ قرآن را موانی تو بیان مکن، گڑا نو چی بکن؟ تو منی واجہ دوست براتاں، ہمیں وجہ چی علماء کرام فرمائنا کہ ای اپچین بیتی منی واجہ دوست براتاں۔ دیمے پہ جمعہ انشاءاللہ رمضان شریف بی، اللہ زندگی دما زکات کشگ طریقہ شمارا سوج دیا۔ لہذا شمے درساں چی گزارش ہمیش منی واجہ دوست براتاں، ہر مردمہ کہ اللہ پاکا مال داتا، آ منی واجہ دوست براتاں وتی مال زکاتاں بکشی، وتی جندے غریبانا بدا، مسکینانا بدا، ہما کہ گواریں غریبی، مسکینی، بزگیں، آئی ءَ را ہم بدنت منی واجہ دوست و براتاں۔ تو ای چیزانی خیال داری بکنے منی واجہ دوست و براتاں، ہمیں مال کہ اللہ داتا، ایشی من تو حقارا یعنی کہ ادا بکنے منی واجہ دوست و براتاں۔ دومی نمبر ءَ گوستگیں جمعہ کہ من شمے کرا ای ہم تذکرہ کتگا کہ من نیت و ارادہ کتا کہ ما اللہ لوگا را رنگ بکنیں۔ تو لہذا ای بابت ہم شما فکر مند ببے منی واجہ دوست و براتاں، اللہ لوگے آباد کنگے یعنی کہ فکرارا بکنے۔ تو ای مئے شمے درسیں مسلمانانی ذمہ داری، باقی زکات مالاں تو مسجدارا دات نہ کنے۔ تو لہذا وتی جندے حلال کمائی چی، لہذا ای مسجد وھدے کہ رنگ بی، اللہ لوگ روشنا بی منی واجہ دوست و براتاں، اللہ جل جلالہ مار شمارا چی خوش بیتیں۔ اللہ فرمائنی کہ مسجدانا ہما مردم آباد کنا کہ ہما مردم کہ مسجدانا آباد کنا، آ منی اللہ سرا اور روز آخرت سرا یعنی کہ آ ایمان آورتا۔ تو لہذا ما شما مسلمان، ما شما اللہ سرا ایمان آورتا، روز آخرت سرا ایمان آورتا، اللہ لوگ ہم آبادی فکرا بکنی۔ اللہ پاک منا شمارا عمل توفیق۔